السلام عليكم ورحمة الله وبركاته، وإن سلام أصحاب تلمانتين ملك استوى أجوكتين سيتين في عنتين أخبارتين أنا وفي عنا إذا كانوا حرجينا دمانتين ملك استوى أدويد أجوكتين إن قوضنا بتخبتين سوروا هذا أصحاب تمانتو حانو هايا ماسك بروتين كولاجين ماسك وحواي نفقة وجيق نفقين سوء عيلين سوء سوء كلا ماسك وحواي وجيق قاعدة سمد مدوغة أو عدين يعني الإبعوين مد مدوغة وجيقا قدي أو ليها ماسك دا وحواي كاقاعدة سوء كان نظيفنيسا madawga haaraha oo kala qofka markuu ku cusub yahay oo soo galaayo kala maasha Allah way ka qaadaysa way ka nadiifinaysa in wa fi nafsi waqti waxa way maaska wajiga cadeynaysa way maadaama madawga wajiga ay ka qaadaysa waxa way taftiix ay sameeyaysa maaskada way cadeynaysa yaani waxa way maaska maasha Allah wajiga wax walba u baahan yahay in oo ka helaayo way laana waxa way nafaqo wajiga cayilnaysa oo protein le collagen le wajiga yareynaysa in sidoo kale madawga ka qaadaysa waxyaala isticmaaleen waxyaala waxa way dabiici ah oo wajiga aad u nafaqeynayaan مرك واحد لي أصحابتك فائدست إن شاء الله هذه أذن أمها تسنتهين فيديو قل لايك دها شير جري نقبلها أصحابتي نو شير جري قبلها نوع عصب نو سود وينا يا ما شاء الله سبسكرايب بدنا أركا يعني قبلها نوع عصب وحلي السود وهذا قاعم فرنك سود وهذا جنال كجنال كينواي جنال وحواي قرحين أو حبذن أك فائدتين إن شاء الله سود وهذا إذن لي هي هذه أذن وذا ما تسنتين دمانتين وح استعمالنا أو مرك هرا أو بهن هاي أو رئيسك إيه وحواي أصحابتي إن خمير أما فحسه qamirka marka asxaabta wax u jigaan oo nafaqeynaayo oo cayilinaayo oo cadeynaayo number 1 waxa way qamirka way masha Allah laayno qamirku wuxuu leeyahay protein oo leeyahay vitaminada oo leeyahay wajiga waa cayilinaaya wajigaagu wuxuu kaaga dhigaya wajiga oo manfuuq ah oo qurux badan oo buufsan sida wajiga oo baby oo kale kaaga dhigaya masha Allah marka gabdhaha oo hore u maqleen in qamirka qurxinta loo isticmaalo oo wajiga loo isticmaalo jirka sidoo kale timaha loo isticmaalo حجر فيديو هراء وسو سمي قمير كان أقعد لايا جنال كان دي أهوس ودكتين وكيلي سين فيديو غاس فيديو غاس وحا أقعد لايا قمير كبسا أقعد لايا فائدة ديسا وحا أطرق إيو إن استعمال كيسا يعني إن أطيمها يوجيك بلو استعماله إن قعمها لو استعمال يعني جير كورن لو استعمال كرب أو يهي قمير كوح أو فائدة له أو وحبكو ريمين هراء وقصو هاد لاي فيديو وحجر أن هراء وقصو سمي هدي جنال كان أهوس ودكتين وهيلي سين إن شاء الله waxa kale isticmaalayna ma ورد oo qamirka aan ku qasaneyno iyo waxa kale u baahanahay nasha ama warango ama in corn starch waxa kale isticmaalayna in caanaha oo powder ka ah caana nido iyo waxa kale isticmaalayna huruud iyo waxa kale ugu dambeeyay isticmaalayna cream nivea asagana waxa way maskaadka lagu qastaa masha Allah cream aad u fiican way oo murattab ah marka inta soo asxaabtay inta u baahanahay haddana waa isku wada qasanayna marka hore waxaan sameynaynaa qamirkii waxaan isku qasaynaa in biyaha u baxa markay si fiican isugu milmaan kadib alaabta kale aan ku darsanaynaa marka hore waxaan isku qasaynaa in hal qaado oo qamir ah iyo wax yar oo biyaha u baxa ah intaas aan marka aan si fiican isugu qasaynaa haddana waxaan ku soo dirayaa laba qaado oo yaryar oo nasha ah ama warango يعني هل قادوين أو حواي أو ورانجة إيه؟ مركا إن وحيرو بيها وبحن كدرايا سفي عنا مركا دنا أسوق قصايا مركا سفي عنا أسوق قصايا لازم سفي عن الله قصواي أو قمير كيو نشد سفي عن أسوق قسمان سفي عنا مركا أسوق قسمان كدي بقى لابتك لأن كدرايا إن شاء الله دنا وحوك سو درايا إن عان بورها عان بورها مركا أسنو حواي قياستي إن قادو هل قادو هل قادير أو عان بور إيه؟ sidoo kale si fiican ugu qasaaya haddana in haddana waxaan ku soo dirayaa huruudda marka waxaan isticmaalaynaa in nus qaado oo huruud ah huruudda marka waxaa fiican inay tahay huruudda oo qurxinta loogu talagalay tan cuntada ma aha laakiin tan cuntada waxaa lagu daraa filfil iyo waxyaabaha yacni oo cuntada lagu daro loo isticmaalo lagu daraa haddii aad helin tan qurxinta loogu talagalayna waxaa la soo gadan karaa huruudda oo nool sida sinjibiilka camal ah kadibna waa qallajinaysaa waxaa u isticmaalaysaa makiinada ku shiidaysaa powder ka dhigaysaa powder markay ku noqotana ama dhalo ama caag wixii ku yaala ku shubanaysaa marka huruuddaas tahay huruud oo wax way saafi ah oo qurxinta u isticmaali kartid saasaa marka u sameysanaysaa insha Allah marka huruudda anaka isticmaalayna tan waxa way oo qurxinta loogu talagalay waxaan isticmaalay qaadada nuskeeda waxay rajli cilay noqoto maaskada laakiin waxaan rabaa haddana inaan ku ziyaadiyo in cream waa si jilcaysaa marka hal qaado waxaan ku dirayaa haddaan ku soo dirayaa oo nashe ah si fiicana markaan ugu qasaayo si fiican markaan ugu qaso kabacdina waxaan ugu dambeeya ku soo dirayaa in creamka oo nivea oo hal qaado ah
هالقاعدة أمرك وحكو دراية أو كريم نيفي إيه كريم نيفي هن حلا استعمالها إن ماسكات كلو استعمالها ما شاء الله ماسكات كلو قصتها وجه هذا ارتبايا كريم كأو نيفي سيب وجه هدي أو قليل أو كاي هي ما شاء الله كريم نيفي ها إن قليل كو أدي أدو كاك سعداي ورتبايا وقوينا يا وجه كريم وحواي أو ماسكات كلو قصتها إن كريم كأو نيفي ها هكذا سأسحبت هدنا إن ماسك هذا الديار إنه تاي ما شاء الله ماسك أو حنا وصوب بحد قروح بدن كريمي إيه وقدم بيستي ما شاء الله استعمال كذا وحواي طبعا وجهه نظيفة وصوت لقتها واستعمال سا وجهه مرنه مركان مرسد وحو سجي سا إلا وجهه أو كقلل يا قليل كذا ما أها قليل أو يعني أو زائد أدر أو قلل بربه مركان أردت إنه وجهه أو صوت قلل خلاص مركان مساجنا بلغو سمينه لأنه ماسكدان ماسك بحوي وجه عيل نيس ماسكاتك وجه عيلي إن وجه مساج ملاقو سمي مركا يكو قلاش أو أسكدا قيسالي بس مركا أسكدا قددنا لازم حائه إن كريم أقود بمرسيسي أما كريم ككهر إن مركا تونر إن استعماشد سيرم هدي استعماشد نسيدو قلا سيرم كا استعماشد كدبنا كريم كاقو مرتب كيه أما إن مسترايسر كاو استعماشد وجه أو كدا فين ماسكدا لأنه ماسكاتك وحواي إن آذي آذي مفيد إن وجه آذي وقرحيان لكن مركي لقى دقة كبعد وحيكون سبعين وحير أو قليل إيه مركي لازم ويا مركي أو ماسك هذا لقى دقة وجهي إن لرتبة أو كريم كمسترايسر كلا مريو وجهي مركي أكيد أقدين وحافي عن هدنا إن لمريو إن كريم كمسترايسر كإيه أما كريم كمرتب كإيه ماسك وحواي نفقه طبيعي إيه أو آمن إيه مالن كستن وجهي لمرسن كرو مركي إن وجهي هدي وعاته ويهاي أربت وجهي إنه كو عيله إن وحقوق لطلنا يا مالن كستن استعماشي هدي وجهك أو يهينة إن وجه يعني أو عادي إهنة وحواي مال رافع مر سكرتا أما لو ذبري هالمرة مر سكرتا أما مالك استاب حتى مر سكرتا لأنه ماسك وحواي أنا وحبك ودمين وجهك كوك روحنا يسكون فقينا يسكون عيلنا يس سدوا كل هدي وجهك مذبذو أكل هذا مذبذو كاق هذا يس أو وجهك كوك عدين يس ما شاء الله ماسك وحواي أو آمن إيه طبيعي إيه مالك استنا استعمال كرتين أرتين مالك استنا استعمالشين مالك استوا استعمال كرتين مركو حايد الليها إن صوت إيجابية ماسك أدو في عنواي أو أكو ذهي لدونتين أدي أدن أمهد سنتهين فيديو غلاك دها لايك تهنا قلبا من إن شاء الله فيديو غلاك تهنا وصارة شير غرين أسحابتين وشير غري أد إي أدو أقود أمهد سنتهين إن شاء الله وحانو بلان إيه فيديو قدام بي وحان إذنك قد تقايا خير بضن السلام عليكم ورحمة الله وبركاته.